जुमे के दिन सूर्य का पढ़ने और सुनने के फायदे। अगर जिन भाई बहनों से सूर्य नहीं पढ़ मिलती है, वो जुमे वाले दिन इस सूर्य को अपने कानों से सुन लें। जितना सवाब पढ़ने वाले को मिलेगा, उतना ही सवाब इस सूर्य को सुनने वाले को भी मिलेगा। सूर्य कहफ कुरान की अहम सूरतों में से एक है और ये कुरान पाक में 18वीं सूरह है। ये एक मक्की सूरह है और इसका नाम सूरह कहफ है। इसमें 110 आयतें हैं। इस सूरह में 4 कहानियां हैं जो अल्लाह पर हमारा यकीन मजबूत बनाती हैं और उसकी अजमत को बयान करती हैं। नबी करीम हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जुमे के दिन सूरे कहफ की तिलावत किया करो। जुमे के रोज सूरे कहफ की तिलावत करने वाले के लिए दो जुमे के दरमियान एक रोशन नूर होता है। नबी करीम हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जो शख्स इसकी शुरुआती 10 आयतों को याद कर लेगा और तिलावत करेगा, वो दज्जाल के फितने से महफूज रहेगा। नबी करीम हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, जिसने सूरे कहफ को इस तरह पढ़ा जिस तरह नाजिल हुई, तो वो इसके लिए कयामत के रोज नूर होगी। मक्का से लेकर जहाँ तक वो रहता है वहाँ तक के लिए नूर होगी। एक सहाबी थे जो अपने घर में कुरान की तिलावत कर रहे थे। पास में ही घोड़ा बंधा हुआ था और चारपाई पर उनका बेटा सो रहा था। उनका दिल चाहता था कि वो ऊंची आवाज़ में तिलावत करें, लेकिन जब वो ऊंची आवाज़ में तिलावत करते थे तो घोड़ा चौंकने लगता था। उन्हें डर होता कि कहीं घोड़ा मेरे बेटे को लात ना मार दे, इसलिए वो आवाज़ धीमी कर कुरान पाक को पढ़ते थे और घोड़ा भी खामोश हो जाता था। लेकिन फिर ऊंची आवाज़ में तिलावत करने की जी चाहता था तो वो करने लगते थे, लेकिन फिर से घोड़ा चौंकने लगता था। यही होता रहा। जब सुबह का वक्त हुआ, उन्होंने दुआ के लिए हाथ उठाए तो देखा कि कुछ बादल हैं जिनके अंदर रोशनी है और ये रोशनी उनके सर से दूर आसमान पर जा रही है। फिर नबी करीम हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम के पास हाजिर हुए और पूरा किस्सा सुनाया तो नबी करीम हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि ये अल्लाह के फरिश्ते थे जो तुम्हारी कुरान की तिलावत सुनने के लिए तुम्हारे करीब आ रहे थे। अगर तुम तिलावत करते रहते तो आज मदीने के लोग अपनी आंखों से अल्लाह के फरिश्तों को देख लेते। इस सूरह की फजीलत और अहमियत का आज हमें पता चल गया। इसको सुनने के लिए फरिश्ते जमीन पर आ गए, तो क्यों ना हम इसको अपनी जिंदगी में शामिल कर लें और हर जुमे के दिन इसकी तिलावत करें, जिससे कि दज्जाल के फितने से भी महफूज रहेंगे और एक जुमे से दूसरे जुमे तक अल्लाह का नूर हासिल होगा। तिलावत का तो फायदा मिलेगा ही मिलेगा, सवाब भी मिलेगा। तो आज आपने जाना कि जुम्मे के दिन सूरे कहफ को पढ़ने और सुनने की कितनी बड़ी फजीलत है। तो ये दिन अपने हाथ से खाली ना जाने दें। अपने भाई बहन रिश्तेदार दोस्तों को सबको ये सूरे सुनाएं। सबसे कहें कि इस सूरे को जुम्मे के दिन पढ़ लेना एक बार। वीडियो बनाने में बहुत ज्यादा मेहनत लगती है, तो दिल से इस वीडियो को लाइक कीजिएगा। चलिए दोस्तों, अब सुन लेते हैं सूरे कहफ। أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سورة كهف الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ما كسين فيه أبدا ويعذر الذين قالوا اتخذ الله ولدا ما لهم به من علم ولا لآبائهم كبرت كلمة تخرج من أفواههم إن يقولون إلا كذبا فلعلك باخع نفسك على آثارهم إن لم يؤمنوا بهذا الحديث يسفا إنا جعلنا ما على الأرض زينة لها لنبلوهم أيهم أحسن عملا وإنا لجاعلون ما عليها صعيدا جرسا أم حسبت أن أصحاب الكهف والرقيم كانوا من آياتنا عجبا إذا بالفتية إلى الكهف فقالوا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا
فغربنا على آذانهم في الكهف سنين عددا ثم بعثناه لنعلم أي الحسبين أصلى لما لبثوا ومدى نحن نقص عليك نبأهم بالحق إنهم فتية آمنوا بربهم وزدناهم هدى ووبقنا على قلوبهم إذ قاموا فقالوا ربنا رب السماوات والأرض لن ندعو من دونه إلها لقد قلنا إذا شككا هؤلاء قومنا اتخذوا من دونه آلهة لولا يأتون عليهم بسلطان بين فمن أظلم ممن افترى على الله كذبا وإذ اعتزلتموهم وما يعبدون إلا الله فأبوا إلى الكهف يغش لكم ربكم من رحمته ويهيئ لكم من أمركم مرفقا وترى الشمس إذا طلعت تزاور عن كهفهم ذات اليمين وإذا غربت تقرضهم ذات الشمال وهم في فجوة منه ذلك من آيات الله من يهد الله فهو المهتد ومن يغلل فلا تجد له وليا مرشدا وتحسبهم أيقاظا وهم رقودا ونقلبهم ذات اليمين وذات الشمال وقلبهم باسق ذراعيه بالبصير لو اطلعت عليهم لوليت منهم فرارا ولملئت منهم رعبا وكذلك بعثناهم ليتساءلوا بينهم قال قائل منهم كم لبثتم قالوا لبثنا يوما او بعد يوم قالوا ربكم اعلم بما لبثتم فبعثوا أحدكم ببريقكم هذه إلى المدينة فلينظر أيها أزكى طعاما فليأتكم برزق منه وليتلطف ولا يشعرن بكم أحدا إنهم إن يظهروا عليكم يرجموكم أو يعيدوكم في ملتهم ولن تفلحوا إذا أبدا وكذلك أعرضنا عليهم ليعلموا أن بعد الله حقا وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرهم فقالوا ابنوا عليهم بنيانا ربهم أعلم بهم قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا سيقولون ثلاثة ورابعهم كلبهم ويقولون خمسة سادسهم كلبهم رجما بالغيب ويقولون سبعة وثامنهم كلبهم قل ربي أعلم بعدتهم ما يعلمهم إلا قليل فلا تمار فيهم إلا مراء ظهيرا ولا تستفت فيهم منهم أحدا ولا تقولن لشيء إني فاعل ذلك غدا إلا أن يشاء الله واذكر ربك إذا نسيت وقل عسى أن يهديني ربي ليقرب من هذا رشدا ولبثوا في كهفهم 300 سنين وازدادوا تسعا قل الله أعلم بما لبثوا له غيب السماوات والأرض أبصر به واسمع ما لهم من دونه من ولي ولا يشرك في حكمه أحدا واتل ما أوحي إليك من كتاب ربك لا مبدل لكلماته ولا تجد من دونه ملتحدا
واصبر نفسك مع الذين يدعون ربهم بالغداة والعشي يريدون وجهه ولا تعد عيناك عنهم تريدون زينة الحياة الدنيا ولا تطع من أغفلنا قلبه عن ذكرنا واتبع هواه وكان أمره فرقا وقل الحق من ربكم فما شاء فليؤمن وما شاء فليكفر إنا أعتدنا للظالمين نارا حاق بهم سوادقها وإن يستغيثوا يغاثوا بماء كالمهل يشوي الوجوه بئس الشراب وساءت مرتفقا إن الذين آمنوا وعملوا الصالحات إنا لا نضيع أجر من أحسن عملا أولئك لهم جنات عدن تجري من تحتهم الأنهار يحلون فيها من أساور ومن ذهب ويلبسون ثيابا خضرا من سندس وإستبرق متكئين فيها على الأرائك نعم الثواب وحسنت مرتفقا واضرب لهم مثلا رجلين جعلنا لأحدهما جنتين من عناب وأحفظناهما بنخل وجعلنا بينهما زرعا كلتا الجنتين آتت أكلها ولم تظلم منه شيئا وفجرنا خلالهما نهرا وكان له ثمر فقال لصاحبه وهو يحابله ونفسه من كمالا وأعز نفرا ودخل جنته وهو ظالم لنفسه قال ما أظن أبيد هذه أبدا وما أظن الساعة قائمة ولئن رددت إلى ربي لأجدن خيرا منها منقلبا قال له صاحبه وهو يحابره وكفرت بالذي خلقك من تراب ثم من نطفة ثم سباك وجلا لكن هو الله ربي ولا أشرك بربي أحدا ولولا إذ دخلت جنة قلت ما شاء الله لا قوة إلا بالله يا طواني أنا قل منك مالا وبلدا فعسى ربي أن يؤتيني خيرا من جنتك ويرسل عليها حسبانا من السماء فتسقي صعيدا زلقا أو يصبح ماؤها غورا فلا تستطيع له طلبا وأحيط بثمره فأصبح يقلب كفيه على ما أنفق فيها وهي خافية على عروشها ويقول يا ليتني لم أشرك بربي أحدا ولم تكن له فئة ينصرونه من دون الله وما كان منتصرا هنالك الولاية لله الحق هو خير ثوابا وخير عقبا واضرب لهم مثل الحياة الدنيا كماء أرسلناه من السماء فاختلط به نبات الأرض فأصبح هشيما تذروه الرياح وكان الله على كل شيء مقتدرا المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا ويوم نسير الجبال وترى الأرض بارزة وحشرناهم فلم نغادرهم منهم أحدا
وعرضوا على ربك صفا لقد جئتمونا كما خلقناكم أول مرة بل زعمتم أن لن نجعل لكم موعدا ووضع الكتاب فترى المجرمين مشفقين مما فيه ويقولون يا ويلتنا ما لهذا الكتاب لا يغادر صغيرة ولا كبيرة إلا أحصاها ووجدوا ما عملوا حاضرا ولا يظلم ربك أحدا وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس كان من الجن ففسق عن أمر ربه أفتتخذونه وذريته أولياء من دوني وهم لكم عدو بئس للظالمين بدلا ما أشهدتهم خلق السماء السماوات والأرض ولا خلق أنفسهم وما كنت متخذ المضلين عددا ويوم يقول نادوا شركائي الذين زعمتم فدعوهم فلم يستجيبوا لهم وجعلنا بينهم موبقا بغى المجرمون النار فظنوا أنهم مباقعوها ولم يجدوا عنها مصرفا ولقد استوفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا وما منع الناس أن يؤمنوا إذ جاءهم الهدى ويستغفروا ربهم إلا أن تأتيهم سنة الأولين أو يأتيهم العذاب قبلا وما نرسل المرسلين إلا مبشرين ومنذرين ويجادل الذين كفروا بالباطل ليدحضوا به الحق واتخذوا آياتي وما أنذروا هزوا ومن أظلم ممن ذكر بآيات ربه فأعرض عنها ونسي ما قدمت يداه إنا جعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن تدعوهم إلى الهدى فلن يهتدوا إذا أبدا وكذب ربك الغفور ذو الرحمة لو يؤاخذهم بما كسبوا لعجل لهم العذاب بل لهم موعد لن يجدوا من دونه موئلا وتلك القرى أهلكناهم لما ظلموا وجعلنا لمهلكهم موعدا وإذ قال موسى لفتاه لا أبرح حتى أبلغ مجمع البحرين أو أمضي حقبا فلما بلغا مجمع بينهما نسيا حوتهما فاتخذ سبيله في البحر سربا فلما جاوزا قال لفتاه آتنا غداءنا لقد لقينا من سفرنا هذا نصبا قال أرأيت إذا بينا إلى الصخرة فإني نسيت الحوت وما أنسانيه إلا الشيطان أن أذكره فاتخذ سبيله في البحر عجبا قال ذلك ما كنا نبغي فارتد على آثارهما قصصا فوجدا عبدا من عبادنا آتيناه رحمة من عندنا وعلمناه من لدنا علما قال له موسى لأتبعك على أن تعلمني مما علمت رشدا قال إنك لا تستطيع معي صبرا فكيف تصبر على ما لم تحط به خبرا قال ستجدني إن شاء الله صابرا ولا أعصي لك أمرا قال فإن اتبعتني فلا تسألني عن شيء حتى أحدث لك منه ذكرا فانطلقا حتى إذا ركبا في السفينة خرقها قال خرقتها لتغرق أهلها لقد جئت شيئا إمرا قال ألم قل إنك لا تستطيع معي صبرا قال لا تؤاخذني بما نسيت ولا ترهقني من أمري عسرا
فاطلقا حتى إذا لقيا غلاما فقتله وقال قتلت نفسا زكية بغير نفس لقد جئت شيئا نكرا قال ألم أقل لك إنك لا تستطيع معي صبرا قال إن سألتك عن شيء بعدها فلا تصاحبني قد بلغت من لدني عذرا فاطلقا حتى إذا أتيا أهل قرية استطعما أهلها فأبوا أن يضيفوهما فوجدا فيها جدارا يريد أن يقد فأقامه قال لو شئت لاتخذت عليه أجرا قال هذا فراق بيني وبينك سأنبئك بتأويل ما لم تستطيع عليه صبرا أما السفينة فكانت لمساكين يعملون في البحر فأردت أن أعيبها وكان وراءهم ملك يأخذ كل سفينة غصبا وأما الغلام فكان أبواه مؤمنين فخشينا أن يرهقهما طغيانا وكفرا فأردنا أن يبدلهما ربهما خيرا منه زكاة وأقرب رحما وأما الجدار فكان لغلامين يتيمين في المدينة وكان تحته قوس لهما فكان أبوهما صالحا فأراد ربك أن يبلغا أشدهما ويستخرجا كنزهما رحمة من ربك وما فعلته عن أمري ذلك تأويل ما لم تستطع عليه صبرا ويسألونك عن ذي القرنين قل سأتلو عليكم منه ذكرا إنا مكنا له في الأرض وآتيناه من كل شيء سببا فأتبع سببا حتى إذا بلغ مغرب الشمس وجدها تغرب في عين حمية وجد عندها قوما قلنا يا ذا القرنين إما أن تعذب وإما أن تتخذ فيهم حسنا قال أما من ظلم فسوف نعذبه ثم يرد إلى ربه فيعذبه عذابا نكرا وأما من آمن وعمل صالحا فله جزاء الحسنى وسنقول له من أمرنا يسرا ثم أتبع سببا حتى إذا بلغ مقلع الشمس وجدها تطلع على قوم لم نجعل لهم من دونها سترا كذلك وقد أحطنا بما لديه خبرا ثم أتبع سببا حتى إذا بلغ بين السدين وجد من دونهما قوما لا يكادون يفقهون قولا قالوا يا ذا القرنين إن يأجوج ومأجوج مفسدون في الأرض فهل نجعل لك خرجا على أن تجعل بيننا وبينهم سدا قال ما مكني فيه ربي خير فأعينوني بقوة نجعل بينكم وبينهم ردما آتوني زبر الحديد حتى إذا سابا بين الصدفين قال انفخوا حتى إذا جعله نارا قال آتوني أفرغ عليه قطرا فما استطاعوا أن يظهروه وما استطاعوا له نقبا قال هذا رحمة من ربي فإذا جاء بعد ربي جعله دكا وكان بعد ربي حقا وتركنا بعدهم يومئذ يموج في بعد ونفخ في الصور فجمعناهم جمعا وعوضنا جهنم يومئذ للكافرين عودا الذين كانت أعينهم في غطاء عن ذكري وكانوا لا يستطيعون سمعا أفحسب الذين كفروا أن يتخذوا عبادي من دوني أولياء إنا أعتدنا جهنم للكافرين نزلا قل هل ننبئكم بالأخسرين
المحسنين أعمالا الذين غل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا ذلك جزاؤهم جهنم بما كفروا واتخذوا آياتي ورسلي هزوا إن الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حبلا قل لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أطافد كلمات ربي ولو جئنا بمثله مددا قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. ये अंगूठी आप देख रहे हैं, ये अंगूठी बेशुमार बरकतों के लिए, यानी कि इसके अंदर सुलेमानी नक्श है। ये अंगूठी जिसके पास होती है वो समझिएगा बेशुमार बरकतें पाता है, यानी कि उसके रोज़ी में, दौलत में, पैसे में, कारोबार में, हर जगह बेशुमार बरकत होती चली जाती है। जो अंगूठी ये आप पहनेंगे, इसको इस तरीके से पहनना है, और इस अंगूठी को पहनकर आप नमाज में भी जा सकते हैं। अगर आप अपने घर को बचाना चाहते हैं, अपने कारोबार को बचाना चाहते हैं, यानी कि दुश्मनों से, बुरी नज़रों से, तो आप अपने मेन दरवाजे पर इस पत्ती को लगा दीजिएगा, इस नक्श को, इस पर लिखा हुआ है। जहाँ पे भी ये लग जाता है वहाँ पे बेशुमार बरकतें, रहमतें आती हैं, और आपका घर, कारोबार, दुकान दुश्मनों की बुरी नज़रों से हमेशा बचा रहता है। तो इन दोनों चीज़ों को लेने के लिए आपको करना क्या होगा, ये सामने आपके नंबर आ रहा है, इस नंबर पर आप कॉल कीजिएगा और आज ही अपना ये ऑर्डर बुक कीजिएगा। 7 दिन के अंदर अंदर ये ऑर्डर आपके पास पहुँच जाता है, तो अभी ऑर्डर ज़रूर कीजिएगा।